بسم الله الرحمٰن الرحيم الحمد لله رب العالمين دوستو جيئن ته هي رڪارڊنگ اسان اٺ جنوري 20 15 تي ڪري رهيا آهيون. هي فرمائش آهي فقير احمد علي بالڪاڻي جي ۽ باغ علي ملڪ جي ۽ رڪارڊنگ ۾ پهريون الله پاڪ جي وحدانيت توحيد تي هڪڙو حمد بيان ڪنداسين باقي پوء شاعري جي. عرض ٿيو ته ساراهيان سچو ڌڻي ساراهيان سبحان سو آ رب رحمان جو رحيم جو ڪريم جو جوڙيندڙ جهان سو آ رب رحمان حاڪمن جو حاڪم مولا صاحب ۽ سلطان سو آ رب رحمان جنهن محمد موڪلي ڪيو اسان تي احسان سو آ رب رحمان صنعت ۽ سنڀاليندڙ جي سا بيت ڪري بيان سو آ رب رحمان جنهن نوراني نبيء تي لاٿو ڪلمو ۽ قرآن سو آ رب رحمان مخلوق خلقي مالڪ اتم بڻايو انسان سو آ رب رحمان هر هنڌ حمد هادي جو مٿانهون آهي مان سو آ رب رحمان تنهن سيد جي صدقي حزبڻ چوي مهر ڪندو مهربان سو آ رب رحمان. واه سبحان الله سبحان. عرض ٿيو ته هاڻي حقيقت ٻي ڪيان اوهان سان اظهار نينهن ٿيو نروار من موهيندڙ صورت ڏٺي عجب هو اسرار نينهن ٿيو نروار لحظي منجهه لٽي ويو دل منهنجي دلدار نينهن ٿيو نروار تنهن تصور ۾ رهي ٿو هي حزبڻ به گمگار نينهن ٿيو نروار. زبردست. پهرين نظر سان پسي هسي کسي دل دلدار موهيو من منٺار بيهي جهٽ ڪري نٽ واري پنهنجا وار موهيو من منٺار لنء لائي اک ملائي ڪري چشمن جا چمڪار موهيو من منٺار عشق لڳو عقل ڀڳو چيو حب سندي حزبڻ هڪ وار موهيو من منٺار پر ديدار ڪيم دلبر جو ته ٿيو عقل جو آڌار گم مون ٿيم مدهوش آيو هوش ته هو دلدار گم ڏاڍو ڏٺم هيڏي هوڏي پر مون کي نظريو منٺار گم ان کي ڳولڻ جيڪو موڪليو ان جو به ٿيو پتو پار گم قاصد گم ڪم گم ته ڪمدار گم انهي سوداء ۾ ٿيو هي حزبان به گار گم. فقير عرض ڪيو ته اي سائين محبوب جي محبوب جي شان ۾ بيت آ ته محبوب جڏهن گم ٿي ويو اکيون ملائي اکين سان عرض ڪيوسين ته اکيون ملائي اکين سان لنء ويو لائي لائي سيني لالڻ ويو پيچ پريت جا پائي پائي ڪجل ڪنبڻين ۾ چين ويو چائي چائي دل چالاڪي سان گهورن ۾ ويو گهائي گهائي گهڻو زلفن ڇڏيو ڏيل سارو ڏائي ڏائي نه ڏٺو حزبڻ ڏي وري پرين جهاتي پائي پر اکيون ملائي اکين سان کلي دل ويو کڻي کڻي کن ڪهري هينئڙي ويو هڻي هڻي ماري وڌو مون کي عجب اک جي اڻي اڻي اٽڪي اندر ۾ بيوس دل بڻي بڻي بردي وڃي يار جي ڄاڻي داتا ڌڻي ڌڻي صدقي حزبڻ کي ڪا ملي قرب جي ڪڻي انهي ڪڻي منجهان ڪيچ ٿيندا جي واحد کي وڻي پر اڃا عرض ٿيو ته مست اکيون محبوب جون ڏورئون ڏيئا ٻئي ٻرن خون ڪرن ڪرن حملا ڪهري ڪيسيون ٻيا ٻاڻ ڀرم ڀرن مشتاق مرن مرن ملڪ جن حوران پريون ڍول آڏو ڌرن ڏاڍا ڏرن ڏرن ڏيل ڏسڻ سان تن تاب تهين ۾ ترن چيتا چرن چرن لئون وڃي اتي لاتي جت ڳچ روز پيون ڳرن تبن سرن سرن نه ساء ته حزبڻ چوي ويکڻ بنا نه ورن ڏسي ٺرن. پر جڏهن مون محبوب کي ڏٺو ٿي ته مون چيم محبوب مون چيم محبوب پيار جو پيالو پيار اڄ چيائين پري ڀڄ چيائين چيم ائين نه ڪر عجيب راضي ٿي ڪراء رڄ چيائين پري ڀڄ چيم مک پنهنجي تان محبوب ڪجهه هٽاء ڪج چيائين پري ڀڄ چيم سينو نه ساهن جيڪي حزبڻ هيڏو نه تن سان هڄ مون کي چيائين پري ڀڄ. ڪيا بات هي. چيم عرض ٻڌ عرض ٻڌ اسان جو ناز ڀريا نٽاء ته نه چيائين ستاء ته نه چيم ديدار خاطر دلربا اسان سڪندن کي سڪاء ته نه چيائين ستاء ته نه چيم آگ عشق جي ٻاري وري پوء وساء ته نه چيائين ستاء ته نه چيم سڪ ڏي هن حزبڻ کي ايڏو چئو ۽ چواء ته نه چيائين ستاء ته نه. وري ڪري قدمن تي چيم، محبوب هاڻي ته پرچڻ جي هائو ڪر. مون کي چيائين جائو ڪر. چيم ائين نه عجيب پرزا دل جو ڪائو ڪر. مون کي چيائين جائو ڪر. چيم سورن ساڙيو آ سومري کي، تون ساٿ ڏيئي سائو ڪر. مون کي چيائين جائو ڪر. چيم مران ٿو هت محبت ۾ حزبڻ، نينهن جي عنايت نائو ڪر. مون کي چيائين جائو ڪر. ٻئي ڏينهن وڃي ويجهو چيم يار کي السلام عليڪم. مون کي چيائين ڪون هو تم؟ چيم سڃاڻ ڪر سهڻا آهيان پراڻو تنهنجو خادم. چيائين ڪون هو تم؟ چيم ڪٿان سکيو آن سپرين يا اردو ٻولي اهم. چيائين ڪون هو تم؟ چيم سڃاڻ ڪر سومرو چوي آهيان پراڻو تنهنجو خادم. چيائين ڪون هو تم؟ پرچڻ کان پھرين مون کي ڏنو جواب هليو ويو، بڻيو نواب هليو ويو. رحم نه پيس روح ۾، ڏسي اکين ۾ آب هليو ويو، بڻيو نواب هليو ويو. سنگ دل ٿي سهڻو، سور ڏنيون شتاب هليو ويو، بڻيو نواب هليو ويو. هت هزارين ڏک مليا حزبڻ کي، هو ڏنيون بي حساب هليو ويو، بڻيو نواب هليو ويو. سائين عرض ٿيو ته دل جي تمنا آهي ته دل گهريو دلدار ملي. اندر ۾ آس آ جنهن جي، سو ياد ڪندي يار ملي. لب لال ڏسان گال اندر خال سي، سڪ لڳي آ سومري کي. حزبڻ چوي محب مٺي جو پيار ملي. عرض ٿيو ته پيار ڪونه ملندي. هو محبوب کي جڏهن تون چيو ته منهنجا محبوب منهنجو توسان عشق آ ۽ منهنجو توسان پيار ٿي ويو آ، تڏهن پوء اهو ماڻا ڪرڻ لڳو. پوء عرض ڪيوسي ته مون ڇا هيس هو ڇا هو، منهنجي عاشق ٿيڻ کان اڳ ۾ ڳالهه نه ڪا هو. جيئن اٿايانس ويهايانس ها ۾ ڪندو ها هو، جيڪا ڳالهه جيئن چوانس سو مڃيندو سا هو. هاڻي ته ويو آ هو مغرور ٿي، پيو آ نينهن جو اندر ۾ ناسور ٿي. ڪاڏي اهو اچڻ وڃڻ گڏجي گهمڻ ويو، ڪاڏي هسڻ پسڻ مرڪي ملڻ ويو. هو فراقن ۾ دل ڦٽي ويو، سڄا ناتا رشتا مون کان ڪٽي ويو. رڳو پيار آ توسان ظاهر چيومانس زبان سان، چال نه ڪنهن جي دل اڙي ڪنهن بي وفا انسان سان. چيائين تون چيائين تون پوء اڳي توسان سيٽ هيو اهو يار؟ چيائين اڳ ته سهڻو صفا مون سان سيٽ هو، منهنجي سڏ تي اچڻ ۾ ڪندو ڪونه ليٽ هو، پاڻ ڄاڻي پيار جا کليا رکندو گيٽ هو، ٿوري گهڻي ڳالهه تي ڪندو ڪونه ڦيٽ هو. اڳ ته هر هر مون وٽ هو ايندو هو، ملي محبت ۾ مون سان ويندو هو، ڪيڏي نه دل خوش هوندي هئي ديدارن ۾، ائين مزو وٺانس ها پيو اشارن ۾، جيئن چپ هيس تيئن چپ رهان ها، نه هي دل سڙي ها نه سور سهان ها، هاڻي ته ٻارڻ ٻريو آ عشق جي اعلان سان، چال نه ڪنهن جي دل اڙي ڪنهن بي وفا انسان سان. پر چئين سو بي وفا نڪتو جنهن جي وفا تي ناز هو، سهارو سمجهي ان کي مون دل جو ڏنو راز هو، دل ڦرڻ جو دلربا وٽ هڪ انوکو انداز هو، مون کي ڪوٺي تي چاڙهي ڏاڪڻ ڪڍيائين دلبر دوکي باز هو. اڳ ته ان کي مون کان نفرت نه هئي، مون کان سواء ٻئي ڪنهن سان محبت نه هئي. اڳ ته هر هر مون وٽ هو ايندو هو، ملي محبت ۾ مون سان ويندو هو. هاڻي ته انتظاري بيقراري ٿي پئي آ، ڏکي يار سان منهنجي ياري ٿي پئي آ. ڏسي آزيون نيازون نٿو نابين منهنجون، مڃي منٿون ميڙون نٿو حسين منهنجون. سمجهائڻ سان نٿو سمجهي نينهن لڳو آ نادان سان، چال نه ڪنهن جي دل اڙي ڪنهن بيوفا انسان سان. پر اڃا چئين جنهن کي گل سمجهيم سو خار نڪتو، ڪوڙا واعدا ڪوڙو سندس پيار نڪتو، نڀائي نه سگهيو ناتو ٻار اهو ئي ٻار نڪتو، ڪو ته ڏاڍو برهه جو بدن تي بخار نڪتو، جڏهن کان سڏيومانس محبوب سائين، تڏهن کان درد ڏيڻ لڳو خوب سائين، هن کي منهنجي دل لڳي جو احساس نه ٿيو، منهنجي مجبور حالت تي ڪو قياس نه ٿيو، هاڻي ته گهمي ٿو گڏجي غيرن سان، هٿون نٿو ۽ خودو خيرن سان، دل ڦٽي پئي آ اهڙي ناتي جي نشان سان، چال نه ڪنهن جي دل اڙي ڪنهن بي وفا انسان سان. سوچڻ جي ڳالهه آ سومرو چوي ڪمال ڪري ويٺس، هڪ بي وفا سان حزبڻ دل جو حال ڪري ويٺس، پيدا پنهنجو پاڻ لاء ڄڻ زوال ڪري ويٺس، وصال جو وارئون برهه بحال ڪري ويٺس، هنيم ته پنهنجي پير تي پاڻ ڪهاڙي، اندر ۾ لڳي وئي عشق جي اماڙي، هاڻي ته مون کي ڪا ڳالهه وڻي ئي نٿي، ڪوشش ڪيان ٿو ٻڌي ته پوي ٿڻي ئي نٿي، هاڻي سستي لڳي آ ساهه ۾، ائين لڳي ٿو ڄڻ اڇلائي وڌم اڙاهه ۾، ڏکيو ڏکيا ڏينهن گذاريان ٿو انهي ارمان سان، چال نه ڪنهن جي دل اڙي ڪنهن بيوفا انسان سان.